وانا بخلي ان انا بخلي الدور مثل ما تحس ان لدي قبوطة في الدنيا كيف قد كنت خواه؟ واها تيكون ان مرة كما تكاتي كلها تكاتي جلدي كاتنا خواه تيكون ان دي زادة ما تكون جلدي كنا جلدي ما كيف قد كنت خواه؟ انا رايي ان كنت انا رايي كاتنا خواه ساسبين عقلي ويا ورواق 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 سيب جد جا پاٹ پر کھوا باتی جاتی جا مال لاتی جا کپ کھو جا او یار کنسا کپ پر کھوا چک ماہ ہے را مالا سوڑا ہے چک ماہ ہے چک ماہ بھاک آہا تیب یارا تیب کن شاک کرنی گا باہ جتنی ماہ تو پیدا دیگا یہ کنسا دھیرے میں سوڑا ہے ہاں کنسا دھیرے مالا سوڑا ہے ساپ سے پر ہاں یار ہے مجھے ڈھیر میں تھوڑا سا ڈھیر برابر کا حساب کر ہاں تو اتنا ڈھیر مجھے تھوڑا حساب تو وہ ہے جو ہوتی تھی وہی